अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल है? ठीक हो जी दोस्तों। मैं थोड़ा मेरा मलिक हमीद उम्मीद करना सारे दोस्त अहबाब ठीक हो सन। अज वाले सानहे दे नाल दोस्तों की खिदमत विच हाजिर थी गया दोस्तों। सारे मुल्क दे विच अमन व अमान की जिहड़ी सूरत हाल है निहायत दिगर गूं है। अल्लाह पाक सारे मुल्क ते रहम करे। ते डाकू राज बहुत ज़्यादा थी गए। कल दोस्तों तो सोशल मीडिया ते वीडियो ॾिठी होसी कि ज़िला रहीम यार खान का विच एक इलाका है खान बेला, उसको चौकी लगती है शैदानी। खान बेला दे विच काजी पंप के सामने एक टेंटां की दुकान ते कल थी है डकैती। कहीं शादी दे फंक्शन तो अमला जिहड़ा है दुकान वाला वो समान गिन के ते अपना वापस आए। तकरीबन 2.5 लाख रुपया जिहड़ा समान का किराया है वो बना। हूँ डाकुओं को पता है कि भाई हूँ समान वापस गिन के आए अमले वाले ते साफ ज़ाहिर है भाई किराया वगैरह भी गिन के आए उस दिन। ये बात वीडियो दे विच तुसां डिठा होसी कि अगों वो एक वेन खड़ोती है, उनदे विच टेंट वगैरह ते सारा समान भी वो में खड़ोता है। गड्डी ये पहुंची है ते 3 बंदे 1 to 5 दे उत्ते डाकू पहुंच गए। दो डाकुओं कोल 3 बोर पिस्टल ते एक डाकू मुसल्ला है कलाशनकोफ नाल। जिहड़ा कलाशनकोफ वाला है वो बाहरों खड़ोता रही है ते जिहड़े डाकू जिन्हां कोल 3 बोर हैं वो अंदर लुट मार की। बाहरों कई बंदे वीडियो भी बनाइए अपलोड की ने ते 15 के उत्ते कॉल ही की ने। बाहरों एक बंदे कॉल की भाई डाका जना ना पौंदा पे ते मेहरबानी करो। बहरहाल सारी पुलिस वाला माशाअल्लाह क्विक रिस्पांस किया है कि फौरन ही मौके ते पहुंचे। इत्थां जेल्ले मौके ते आन ते इवें गड्डी आके रुकी है ते जिहड़ा कलाशनकोफ वाला खड़ोता है वो सीधा फायर खोल देता है। जिहड़ा ड्राइवर है शफीक नां दा उसको मत्थे दे विच गोली लगी है, मौके ते शहीद थी गई। जिहड़ा कांस्टेबल है खुरम वो जख्मी थी गया, जिहड़ा बाद हस्पताल वन के वो भी शहीद थी गया है। बिया एक जिहड़ा नाल बिया एक कांस्टेबल है उस हिम्मत की है तो उस भी वेला गड्डी चू फायर किते। बाद मोटरसाइकिल ते गिन के थे लगे गए, नाकाबंदी थी गई है। बहरहाल सारे 2 जवान शहीद थी गए अवाम की हिफाजत की खातिर। साकू अपने शोहदा दे उत्ते फखर है। लेकिन इत्थां 2-3 गाली ऐसियां हैं जिहड़ियां मेरे जहन दे विच हैं, शायद बिना दोस्तों के जहन दे विच भी होवन तो वो मैं दोस्तों के नाल शेयर कर छोड़ा। एक तो सारे पुलिस वालों को 2-3 गलतियां थी जिहड़े इन्हां को पता भी है भाई डाकू हैं, डाका मरेंदे पैन असले समायत आए खड़ोते तो ये गड्डी उत्ते घिन के लगे हैं। साहब ज़ाहिर उन्होंने को असला है, उन्हें संभलण का मौका नहीं दिता। अगर ये गड्डी चंद फुट दूर खड़ा के ना उस तो बाद मौके को चेक करें ना भी उन्होंने कित्थां कित्थां ये डाकू खड़ोते वत उस दे मुताबिक एक लाहे अमल बना मैना
یہ تو ڈائریکٹ ہی سمجھو بھائی ڈاکواں دے نشانے دیتے آ گئے۔ نمبر 2، جڑے لے بھی کتھائیں ڈاکے دی اطلاع ملتی ہے، جڑے بندہ وہندا ہے SHO دا بھی حق بنتا ہے تے محرر دا بھی کہ انہاں کو بلٹ پروف جیکٹاں نال پوا کے بھیجیں۔ سارے انہاں جواناں کول کوئی بلٹ پروف جیکٹاں کون ہے۔ ہن یہ بلٹ پروف جیکٹاں کیوں نہیں پیندے؟ جڑے سارے یہ محکمے والے ہیں نا، یہ ٹھیکے دے تے بنوائندے بلٹ پروف جیکٹاں، اور دوستو اندے وچ ایک لوہے دی چادر ہوندی ہے، وہ گیج دے مطابق ہوندی ہے، ان دی باقاعدہ انہاں کو پتہ ہوندا ہے کہ یہ 12 بور دا فائر برداشت کرے سی، یہ 30 بور دا کرے سی، یہ کلاشن دا کرے سی، باقاعدہ وہ دی گیج ہوندی ہے۔ یہ جڑیاں ہلکیاں بنی ہوئی ہیں انہاں دی لوہے دا وزن زیادہ ہوندا ہے۔ یہ سارے جڑے جاں باز ہیں یہ بھیڑے پوندے ہیں یار بھی ایڈا وزن ہن کون پاوے۔ اچھی کوالٹی دی ہلکیاں جہدے وچ گیج زیادہ ہوندی ہے تے کوئی اچھی قسم دیاں بلٹ پروف جیکٹاں لازمی ہونیاں چاہیدیاں۔ اتھاں ایک دوست آدھا پیا ہے کہ اس ڈرائیور کو ایک بئی غلطی تھائیے کہ جس ٹائم اس ڈیگ کی دائبے کو کلاشن والا بندہ کھڑ دے اس گڈی روکنی نہیں سیدھی اس سے چاڑ دے رہا، لیکن گال ہے کہ تھیندا وہ جڑا اللہ پاک کو منظور ہوندا ہے، لیکن کچھ انسان دی اپنی حکمت عملی بھی ہوندی ہے۔ بہرحال یہ جڑے شہداء ہیں یہ سارا فخر ہے، سب کچھ نتے فخر ہے تے صرف اساں IG صاحب کو یہ آکھسوں کہ ٹریننگ دے دوران انہاں کو ٹریننگ باقاعدہ دتی ونجے۔ ہوں ٹریننگ دے وچ صرف کتاباں پڑھائیاں ونجن تے ٹھیک ہے، عملی طور تے انہاں کو پریکٹس کرائی ونجے۔ یقین کرو اگر اتھا آرمی والے ہوندے نا، نہ ہی گڈی اتنے گھن کے آویں نہ کچھ کریں نا، وہ سائڈ تے گڈی کھڑا وے نہ کو گھیرا پا کے تے نکلن نہ دیں نا، کہ انہاں دی ٹریننگ ہے، پریکٹیکل ہے۔ سارے جڑے جوان ہیں پولیس والے انہاں کو جڑا نا صرف بس کتاباں دے بھی جڑا نا پڑھایا ویندا ہے، ڈرل وغیرہ کرائی ویندی ہے، کوئی پراپر انہاں کو ٹریننگ نہیں دیتی ویندی۔ بڑا افسوس لگا ہے دوستو، بہت زیادہ افسوس لگا ہے۔ رحیم یار خان ضلع ویسے ہی بدنام ہے کچے دے ڈاکوؤں دی وجہ کول کہ رحیم یار خان صد کا بعد اس علاقے دا امن انہاں ڈاکوؤں نے تباہ کر دیتے۔ اللہ پاک انہاں تباہ و برباد کرے، کتنے گھر اجڑ گئے۔ جڑے لے ہوں یہ آدھے پولیس دے ہتھیں تو صاف ظاہر بات پولیس والے پیچھا تو نہیں ہٹنا۔ ہوں 2 بندے جڑے شہید کیتی کھڑوتے ہیں یہ نہ پہ ویسے یہ گل کو نہیں، بالکل نہ پیچھے، اور جڑا انہاں دا انجام ہے وہ تھوا کوئی پتہ ہے میں کوئی پتہ ہے۔ اللہ پاک ہر مسلمان کو اپنی حفظ و امان وچ رکھے تے جڑے یہ سارے 2 کانسٹیبل شہید تھے اللہ پاک اپنی جوار رحمت دے وچ اس کو جگہ دے وے، انہاں کو تے جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے تے سارا ایک کانسٹیبل زخمی ہے اللہ پاک اس کو صحت کاملہ عطا فرماوے۔ اساں تو دوستو دعا کر سکتے ہیں، باقی تساں بھی دوستو دعا کرو کہ اللہ پاک انہاں ڈاکوؤں کو نیست و نابود کرے۔ کل وقت ملسو انشاءاللہ کہ نوی ویڈیو دینا۔ کل تک اپنے بھرا ملک حمید کو اجازتاں، رب سونے دے حوالے۔ اللہ حافظ۔